አርስተ ዜና መረጣ በብርካ ሀገር ይሁን ክልል አሻት ህይወትን ሰፈ ዘይብል ዋጋን ዘተከፈለሉ በመኻኑ ህዝብ ትግራይ በመስዋቱ ዘረጋገጦ መሰል አበ ዘኾነ ይሁን እዋን ንዋጋ አዳጋ ዘርቦ ጉዳይ ከም ዘይሆነ ማእኸላይ ኮሚቴ ህወሓት አፍሊጡ። ነባራት ወየንቲ ወረዳ አሕሳዓት ማሌ ምእንተ ናጻነትን ህንጸት ህዝባዊ ስርዓትን በደቀና ዘተኸፈለ መስዋዕትን ዘፈሰሰ ደምን ብዳግማይ ደርጋውያን ክርገጽ ፍጹም ኣይንፈቅድን ኢሎም። ኣብ ምክልኻልን ምቁፅጻርን ቫይረስ ኮረና ውሕሉል ሜላ ዝተጠቐሙን ቆራጽነት ዘርአዩን መራሕቲ ናዳ እንትረኽቡ ዝሕቱል ምንቅስቓስ ዝነበሮም መራሕቲ ሃገራት ድማ ወቐሳ እናቐረበሎም እዩ ተባሂሉ። ሰላም ጥዕና ይሃበለይ ከመይ ትውዕሉ ዝኸበርኩም ተመልከትና ቴሌቭዥን ትግራይ ኹም ትከታተሉ ዘለኹም ዜናታት እዚ ሰዓት ሒዝና ቐሪብና ኣለና። ምዕራፍ ገብረ መስቀል ዜናታት ከቕርበልኩም እየ። መሰረት ኣይናለም ድማ ዜናታት ብምልክት ቋንቋ እናቕርበት ሓቢራ ንጻንሒት ክትገብር እያ። ምሳና ኹኑ። መረጻ ብብርኪ ሃገር ይኹን ክልል ኣሽሓት ህይወትን ሰፍ ዘይብል ዋጋን ዝተኸፈለሉ ምዃኑ ህዝቢ ትግራይ ብመስዋዕቱ ዘረጋገጾ መሰል ኣብ ዝኾነ ይኹን እዋን ንዋጋ ዕዳጋ ዘቕርቦ ጉዳይ ከም ዘይኮነ ማእኸላይ ኮሚቴ ህወሓት ኣፍሊጡ። እቲ ማእኸላይ ኮሚቴ ካብ 15 ክሳብ 22 ጉንበት 2012 ዓ.ም ኣብ ዘካይዶ ኣኼባ ኣመልኪቱ ዝተፈላለዩ ውሳነታት ኣሕሊፉ። ሃይለ ሚካኤል ገሰሰ ተወሳኺ ኣለዎ። ማእኸላይ ኮሚቴ ህወሓት ካብ 15 ክሳብ 22 ጉንበት 2012 ዓ.ም ኣብ ዘካይዶ ኣኼቡ ብቕልጡፍ እናተለዋጠ ዝመጽእ ዘሎ ኩነታት ዓለም ከባብያውን ሃገራውን ሓዊሱ ጉዳያት ሰላምን ድሕነትን ክልል ትግራይ ስጋት ለበዳ ሕማም ቫይረስ ኮሮናን መኸትኡን ከይዲ ምዕማቕ ዲሞክራሲ ኣፈጻጽማ ስራሕቲ መንግስትን ውድብን ከምኡውን ኣብ መዳይ ምሕደራ ዝተኣታተዉ ዘለዉ ለውጥታት ኣመልኪቱ ምይይጥ ከም ዘካየደ ኣፍሊጡ። ንለበዳ ቫይረስ ኮሮና ስዒቡ ዝገሃድ ዘሎ ሓድሽ ዓለማዊ ኩነታት ንኣድላይነትን ትኽክለኛነትን ልምዓታዊ ዲሞክራሲያን መስመር ዘረጋግጽ እዩ ዝበለ ማእኸላይ ኮሚቴ ህወሓት ስለ ረብሓ ሓፋሽ ንጻት እውን ዘይግደስ ጽጋእተኛ ውልቀ መላኺ ጉጅለም መንገዲ ጥፋኣት ኣጠናኺሩ ይቕጽለሎ ኢሉ ጉጅለ ብልጽግና ሉዓላውነትን መሰረታዊ ዝበሃሉ ጥቕምታት ሃገርን ንመሸጣ ብምቕራብ ሕገ መንግስታዊ ስርዓትን ከምኡውን ኩሎም ዓይነታት ኣብ ቅድሚኡ ዝጸንሑ ሕግታትን ንቡር ናይ መንግስታዊ ኣሰራርሓታትን ብምጥሓስ ኣብ ስልጣን ንምጽናሕ ካብ ምውሰን ሓሊፉም ስርዓት ሕግን ኣኽቢሮም ኣብ ልዕሊ ዝኸዱ ኣካላት ቁሉዕ ኩናት ናብ ምእዋይ ዝተሰጋጊሩ ከም ዝርከብ እውን ኣረድዩ። ዋላ እኳ ፍኸራታትን ሽርሕታትን ዝጉጅለ ኣብ ኣካይዳና ይኹን ህዝባዊ ቓስና ተወሳኺ ሕራንን ሓቦን ካብ ምፍጣር ሓሊፎም ካልእ ፋይዳ ዘለዎም ከም ዘይኮኑ ጉህድ እንተኾነ ንጸቢብ ረብሓ ክበሃል ረብሓ ሃገርን መላእ ህዝብታትናን ናብ ገደል ደፊኡ ከጽድፍ ብልዑል ናህሪ ናብ ጥፋት ዝሕምበብ ዘሎ እዚ ጉጅለ ዘመሓድሮ መንግስቲ ኣብ ዘለዋ ሃገር ኮይንካ መሰረታዊ ዕላማታት ዘለቐ ልምዓት ምዕዋትን ገጢሙና ዘሎ ፈተና ቫይረስ ኮሮና ምምካት ክንደየና ከቢድ ከም ዝኾነ ኩሉ ዝግምቶ ምዃኑን ይኹን እምበር ወትሩ እውን እንተኾነ ህልውንኡን ምርግጋጽ ረብሑን ኣብ ቅልጽሙን ርትዓዊ ኣተሓሳስቡን ምዃኑ ጭቡጥ ታሪኻዊ ቓልሱን ኣንዳዕድዩ ዝፈልጥ ህዝብና ነቶም ቀጻልነትን ዘይተኣደኑ መጥቃዕትታት ጽግዕተኛታት ተጻዊሩ መኸቱ ኣጠናኺሩ ቀጺሉሉ ከም ዘሎ ኣረጋጊጽና ኣለና ኢሉ እቲ ማእኸላይ ኮሚቴ ኣብ መግለጽ እዩ። ምስ ህዝብና መሪሕ ውድብናን ፊት ንፊት ምግጣም መሳሓጺን ምልታም ዝኾኑ ጽግዕተኛ ጉጅለን ሰዓብቱን ብቐንዱ ብዝተዋደደ ወፍሪ ሚድያ ዝተደገፈ ቁሉዕ ሓሶት ብምምርኳስ ካብኡ ሕልፍ እንተኢሉ ድማ መጠኖም ወይ ፋይዶኦም ብዘየገድስ ኣብ ውሽጥና ብዝፍጠሩ ጉድለታት ከም ምኽንያት ብምጥቃም ድኽነት ንምቅላስን ልምዓት ንምምጻእን ክውዕል ዝግብኦ ዘይተኣደነ ሃፍቲ ሃገር ኣፍሲሶም ባንዳታት ብወፈራ ውሽጣዊ ሰላምና ብምዝራግ ልምዓትና ብምኹላፍን ናብ ደል ሃመት ከእትውና ይሰርሑ ከም ዘለዉ ኩሉ ብፍላይ ድማ ህዝብና ዝርድኦ ጉዳይ ኢሉ እቲ ማእኸላይ ኮሚቴ ኣብ ዘካይዶ ኣኼቡ መኸተብ ቫይረስ ኮሮና ከምቲ ክሳብ ሕዚ እውን እናተገብረ ዝጸንሐ ሓደሽቲ ምዕባለታት ጭቡጥ ኩነታት ክልልና ሳይንሳዊ መረዳእታታትን መሰረት ብምግባር ቁጠባዊ ጉድኣቱ ብዝንክ መንገድን እናተገምገመ ብጥብቂ ክምራሕ ከም ዝወሰነ ኣፍሊጡሎም። ጉጅለ ብልጽግና ካብ ጉሮሮ ድኻን ልምዓትን መንጢሉ ዘይተኣድነ ሃፍቲ እናፍሰሰ ሃገር ካብ ጫፍ ጫፍ ክትሕመስ ብዶኩመንተሪ ፊልምታት ዝተሓገዘ ጻውዒት ምጽናት ዘርኢ ክካየድ ኩሎም መሰላት ክርገጹ ዝገብሮ ዘሎ ዕሙት ጸረ ህዝብን ስልጣን ብገንዘብ ናይ ምዕዳግን ተግባር ደው ከብል ጥራሕ ዘይኮነስ ካብ መንገዲ ጥፋት ወፂኡ ብሕገ መንግስቲ መሰረት ተሳትፎ ዝምልከቶ
كله بزراعة قسم الكعو لما غنياتاوي ميت كعاتو مليو كيرفده حق منقساو سرعات كان مفراس كغطب اتما خلايا كوميتي هاب زحلفو سانتات التحساسي ولم مرصا ببركها غريخون كلنا عشحات يوت سف زيبل واغان استخفال اللو حق منقساو وحسن نازرخه مسلمبر زي تعدن دليت والكمل اخنات زلو كجله بوننو زتخوه ويزخلو مسوات ايكونن زبلت مع خلايا كوميتي حزب تقرأي كاب كدمو ون مثل عرسه وسانو بمسواعته زراعة قطم عب تحتي زخونا يخون كونتات عبل اللي كونه عبل اللي كالو تزبتات بارنت كنقس زي يفكد حزب يود حرمبال حزب تقرأي بمسواعته زراعة قطم مسالاتو عب زخونا يخون اوان وي كونتات نواغا عداغا كم زي يقرو اسميرو لهم سلطان منقست فيدرال بولك ملخنت بحيتو زلو حيلي بتلمود اكايدو نمسل حزبتات النارا قطز زخرلو كنتات عطن اخيرو غطيلو لسل زلوم حزبنا بمسواتو زراع قطزون نايزخون حيلي فقعد زي حتلو بحق منقستنان على ملخا حقتاتنون عفلو تزتو هاوم مسل عرس محدراب بتقوار المترقوام اباكلنا مرزع نككايد تجميرهم زلو مدلوات بحق مسارات تتناخرهم كغطلو وسينولو زبالة اتماع خلايا كوميتيم هزوين انتقونا كلهم بيهرات بيهرسوات نزبطات نيتيبيا حق منقست عقرنا زراع قصلو مسل عرس وسانن عرس محدران كموازا كيسونو كالسوم كحيولو كمز قباح وحات كمز عمنن محبرسو عالمون نز ترديو وانتاو ترقو كتصاوت تسويهم قجل بلسقنا مرزع نزي مكهر ناي سلطان عدميون من نوحن زوسرم زلو زي حقاو سقومتاتن شرحتاتن كي اخلوم مرزع نمتراف يسرح سلا زلو دمام ببركة تقراي بحق مسارات مرزع نككايد وسانا ابزحلا فلقوان مرحة قجل حزوين نمسارتاو مسلاتن مسل عرس وسانا هزبتاتن ترتبل كبر كمزي ولو بزر امان قدي اواج كوينات اللاو غير يوز بلت مع خلايا كوميتين حزب تقراي بفخاران نقاريت كويناتن نزعتون انتخونا تمبرز كم زي يبلن مسلو احلفو كم زي يهب مرحا زيقجلن نايتفات محازوتن عند عديهم زفلتو حاكيلو بحالفنت زيقودلو اكايدا اواج كوينات قجل بلتقنا مرحاون زمات زخون يخون تفات بحتاوين تحاتتي بعلم مخانم هزبتاتي تيبين محبرة سبع عالمن كفلتو يقباد مايلو اتما خلايا كوميتي او سانوم ما خلاي كوميتي حواحات زي حقاوي جوجل بلت قلنا مسلات عرس وسانن عرس محدران هزبنا نمتفا زي خطلو زلو هندود اكايدان ما ودوات كويناتن بسلامو غالسي نممكات بفلاي مناسي تقراي بتتنقق دو كبل تصويعو ات ما خلاي كوميتي زي تفلاليو تكالات وشت عدن عالم لخ تكالاتن حقا منقستي ناي مفراس تقبار زي سعبو هلكيتن مفراس هاقرن ترديوم بزوطي مرداتا لعول حلاف النتاوي منفسن كسرحو كمز قباون اتحساسي بو دامور حيا كمس عبكار بو ما كلاي كوميتي هزباوي ويان حرن التقراي كاب عصر تحمشتك سال عسران كلتم قنبت زكايدو أخيبو بمززام أبزو تصوه مقلسي نستفل علي أكالات أو عيد كالسي أغريب اللهم اتما كلاي كوميتي زي حقاو قجلة بلس قناز خد تولوز اللو هندود أكايدان موت وات كويناتن حقاون سلاماون كالس نممكات هزب تقراي بفلاي من إسي تقراي بتت انك دو كبل تصوي اللهم بتزامادي لبدا فيروس كورونا أبهلو نانان مختنان كبصحو زغل سعونتو بمردع مخري مياويانن أنفت منقستن بتلك بمتقبار هزبنا قبو تخورت هيبو كمكتو مسلوعو لحادرة تصوي اللو ما كلاي كوميتي هو حات بتمساسا لي ما كلاي كوميتي هو حات تصويت كابز قبر اللهم حادة محورات حفاشن سيفيكن كلنا أيوم ما كلاي كوميتي أبز غربو تصويت لمون كم تمالي نسلامكم لمعاتكم ديموكراسيكم كاباخم نلعلك حلق زخ الحيل كم زي اللي تقنزيبكم أم منك سقاس مخطب حفشا بفلاي دم أمعوات مرصة قال سخم بلوع النهري كتقصلو تصوي اللوم ما كلاي كوميتي وحاتنا أولات بيت مغرفة درشن هاجر نادمام تتجمير زولو حق منقست ناي مفراس تقوار كسعوو زخ الهاجر ناي مفراس نهلكيتن ساعوين بونة تردي أخوم دو كبل بمقوار تاريخا وحلافنتكم كتفصمو تصوي اللوم ما كلاي كوميتي وحاتنا بوليتيكا وسلفتاتا بزغر وصاوي عيت دمام بفلاي أب تقراي تنكسا قوسو زلهم حقاويان ودباتن قدا زلكم حايلتاتن تجبوت كونتات بهدآتن بمرتعون بممرمار قجلة بلسق النحيز وزولو من قد طفقات دون خبل حلافنتكم كتفتصمون كابناي حقن تاريخ تحتاتنت عرسخم كتدحنن نسوء إلوم مجلس ما كلاي كوميتي وحات ندقف تقال سنا هزبتات قرواب التهاجرات بفلاي دم هزبي ارترا حزون كم تمالي حبراوس اقماتنا نمفتح قال سنان متحق قازنان كنقص لن زبالس كنقول بتنون تصوي اللوم مودة تادما علم لخاويان تكالات بفلايك عايقاد حبرت أفريكان ودب حبرات منقستاتن كالوت زملكتوكمن
أب إثيوبيا ذكر زلوا مسكح كحت حساتات سبق أو مسلات مفرس حجة من قستا وسرعات هاجرن بصوصي مردأتان اللعول منفس حلا في النتن بممرمر أون توجدهم كتف الصمو سوي علم. أب إثيوبيا وزحلفو إسران أربعة ساعات بزت جبر مرمرة بفيروس كورونا تتحيزم دنبرو سلست سبات هوتهم حالفو. حدشتم إتن تشعتن سواد ما بكورونا فيروس كم زت تحزو ترجعيزم. ميستر حلوات عنا كم زبلو حدشتي كورونا فيروس ترخبم زلوا وجنات كلهم إثيوبيين خينم. تيس عن تشعتن سواد كاب دي سوا حمشت كاب كل الأوروميا سلست كاب كل الهرر. إتهم كل تدم كاب تجريم. مس فيروس كورونا زت تحز سلست وجنات مو معتم زت ترجعيز انتخون كاب تجري دي سوا عن دوبون مخانمون أبز أب ميستر حلوات عنا ملاخت. أب إثيوبيا قدر بفيروس كورونا زت تحازو سبات حادشحن حادميتن سبعان كلتن مبزحو تفاليد الله. أب كل التجري حنتي قال إسران تشعت عمت بحمام فيروس كورونا كم زعرفت بيروح الوقت عنا تجري أفليتو. إتا قوال حترات متنفاس عقاد إموانا بحمورا هسبيتال كحسايا برا كمز غادتن مس تمر مرد ما بت فيروس تتحيزا كمز تنهد تقاليزيو أب كل التقراي زاقيد 48 سبات بت فيروس تتحيزو مالو. زهبركم تملكتنا خمتي كابت زينا زي تخطاتلنا يو عب تقرأي خل التحدشتي بفيروس كورونا زي تتحازو وقنات كمزلو تقاليت اللو حانتي قوال عسران تشعاتن وقناد ما بات فيروس موماتا تفاليت اللو عبزقود دايما بره كبونا حالا في بيرو حالوات انا كل التقرأي دكتور حاقوس قوديفاي عب استوديو عديمنا يمالونا قواد حنمز دكتور قواد حنزنا حانتي ناتخطاتلنا يو زيز عنحنا حانتي حفتنا بفيروس كورونا هيو تحاليف اللو سكزا وقنا زيا من تاي خونتات يانيرا امو الشابر يانيرا خونتات امو تابحا فشات اي مثل نيرو وات نايزا مواتيت قداي نفتاش فتينا اينا قدمينا بحكمنا ممسعا اما تشولو تياتس انحا نابكوا بعسران حدن معال تزغوون كما يكادرا وسئل كازركب حدا ما تشولوت يا صنيحة دحر ما تشولوت مسجدة دا بعال جزء كمتس جيرات بعال جزء أي حزوة مسيو حزوة مس مسك كتنا بحكمنا وسيد وانا ما يكادرات عنا تابع ما يكادرات عنا تابع جن يس أن حسن مساتهم كاب كتنا وكحساب الرأيهم ريفري لهم ما مالتي أو كحساب الرأي مس أن حد عنده تاوي حكمنا بقدام أو صنيحة بدحريو مستس أن عتنا بأي سيو زبهال ناي خبرت زي الحمام زقعت أمم نا وقطعته خيلة أو إنها اللوت جنت سبيشاليست حكيم زي طرت إروانير كوفيد كوني خيلة زول طرت أروان أفتح صحف قميتيو بدحري سامبل يوم وسيدا ملا مالتي تنامونا وسيدا ملا تلاقيه نشعون سنبت يا جن عارفة توصيتاد حريو تفليتو بدحريو مس أزنورو ركوز نورم كفتو ما تشولوت جميرو مس درعا ركواز نورم كلهم كا تصنيعهم حل حديهم بت ناتنا بروتوكول اللو كمهم عينت ركواز نورم أكلات كما يزول يوم وخما يوم زيعتهم ناب موشو كاتو اللو مزول نايو عالنا بروتوكول سلازلنا بوت بروتوكول التفكا سرحو لما قد تفتيرو توسون أكلات حزفت موشوي أطول المجد تفتي رزق الله مالتي تابع مواتيت نايو على زغون حضور حمام نيروائي ناي كلاليت حمام نيروائي قدمي لون أو كحسابة را ون مرمرا كايداني رايا سلازي بعلوت كوفيد ون بفلاي خا حضور حمامات زنورهم كا قلتيفو زغود مغانو قدمي لون بزح قزي بستفلا لي استمرتات ناتوهاب صنيحي كاوزو حليفو على نمنا اسيون يغد خمزو لوخا زملاخت نغري مالتي ما نم كغدف زي خل مخانو ون زملاخت يحزري انا زلو سلازي نمجمرا غزي برحوق نسمعو زنبرنا كورونا وانا اتيلو
توم بشحات زغطور موت يقاتم مولونا ولا نسمعهم زين ورنا وقالوا تاجرات أو تقرأون مسوعلنا أتيلو مالتي حزي سلزي تمحبر سب كابزي عبية مرتي كوسير كقللو زولي زلنا مستزول لخونا تات نتعرض علينا خوينا أفتم عراون أنا خيدني رأي ولا ما قلون ترى أنا بتعم زين قعتلو تزاريو كام سمع زبهالي لنا حز ماسك كنت كمل لنا زبل أبو زح جزي تزاريوي حزقن درغازي نغدف كام قادات نغري زلو سلازي تموت كغاتمي حزون ندحردا كن كلاخل زيكيلنا خوينا تستمرو زوها زلو بتغوار كن سرحلو تزيكيلنا توم حغتات زوو زلو بتغوار كفصمو تزيكيلوم كينو افتخالي زغاتم تغري زيغاتملو مغدي ايو خنا ايهلون مالتي سلازي بزا انصار كاوزي عبي استمرو انا كن وسزلنا ابزي كترف كخللو توان عبي سرحنا ناتنا منقسقس مكلخال ماخل غيرنا نسرح عندنا يلنا ندحردا حمومات زموص خوينوم كن تم نزيز خون محكمون عقم سلازيلة تناي مكل خالص راحتنا تتأنا خيرك خيرين حزون بزقات أمي كنقل زندلم مالتي طب من الوقت من تحبرت سوون كتنك أتا حفتنا زنبرة تلو ما جلوت أم تيكا مخان مفلاتي كارلي خون هو حزي أزي مرأي إيو تما جلوت أوردي أو سوات تراخي وميو أو نهلو بعد سمويات مالو يوم درجة حديرهم كبالي كالي مشت كيدهم أو ريهم أو نهلو تسبزلو كيوتس يتغيرو زلو قدمي لهم زن ووصيهم زنور تليوم كاينومن زيام تاريوم زفلطولو مغادي خاليونا او كياتو اي غن او تيغراي زلو ما چلوتات كندي بشحات ينزو صرا سلا زن ما چلوتات زياتن بدنبي ناب حدغا حزون قدمي لهون او زناي وصات ناي كولورا قدمي له عبي صغمات يفطر نيرو نحنا حز بتنا هيمانوت ايكونا نريو زلنا توز سوز تأخخو جن كويخ مزمت سيد فلتون. نعم كلا خلص بهال سرعتون أي كايدلون. تأخخو يو حدا زنبر. سلزي كوز كل سوك مهر كقللو. بنزح ما مزيز كوز حلف أو جوز أقوم كقللو. نعم ما تقولت نبغى لز بهال نجر نو يشيت تصنع حلي زحيش. زز مروح زلوا أكلاتون نس أجم زيت رديهم. حدا جاون سلزق ون زلوا. بفلاي خاز حمل بس سلزق دوون نفت ما تقولت. أو لعلزي كوز سقطلو نب موتي. سلز زيت رديهم كل كوز زيت مرت وسيدو. أبدت أنك أقعدت كجبر أو جزء خون تو أزر لون بستقع على متن حس جزء خلو لغنا تدون فترة خللو ويك أو إن دحر اللي خوينون كأو كوتش يقولون أبدت أنك أقعد كجبر خللو مكلا خليون كتكم خللو زولي زلنا نحنا مالت تبوتها تبوتها كاب مايكادرا وسيلكا زولو بوتاي نبكو عشرة كيلومتر يخون بقرون اللي توسخنا واحد عشرة غاز خون كمايكادرا وسيلكا زرك بوتاي نايتقرأ بوتاي بلحزن ملكو حنت حفتنا بز فيروس هو تحالف الله كسب حزد ما 40 شمون تنزخون سبات بت فيروس تتحيزو منالو كم كللمو حزون ترينا كن تناي مكل خال ناي فيروس كورونا ترينا يو كم كتما مقلكو افتزلنا كتما توسيدنا لحلحز بلاينيو منالوات ناي مقدراد نغرخه تاي حساب الله ترانا يو كاب غزينا بغز تشللتنينت نوسخ ايزلمو تايك كبر الحساب الله هو حزي مغلاي كوميتي اخيوا غيرونيري في الشمع مالتي تحدى عبي اجندا غيرو زرو ايو زناي كورونا نمكل خالص راحتي ايوا افتو غمغامون ولا افتو مغلصون كم زرو اخمو او اون تاي ترايو ز اكايدانا صبوق مزينا يا يغن مر حزي تتنا خيرنا كنغدنا تغبنا مزحالات ولو تحتي سلازناي غنزاب صغم اون كنطانا خرو تحفشون تموداتاتون بدنب غيرهم كسرحو تمريحنتون قلف سرحو غيرك وسدو بزبل اورد تردادينا لنا سلازي تحادتنا يملع على سرحنا يمرح سرح حدا نغر كوينو تحق وصي زول ام تكبار زول كفستون تطنا خيرك غير كسرحو لي مالتي سلازي بقندو كن نمنجس زغدف تغيرو يكونن كسر زغبا حد حد سون وعلو يو كر زولو تزا حفتنا زيا كندي على حساب زنبرا يا اب زحصروان هو تاسي نازل له. كسلز خلوا كابزيكم مارك قللو. لازم تزبها هالزول الله سمره خبيده يكونن. بقلي له كنجورز قبنا أيه. أفتح مجمع رخاب خاب صبوا كنا نيرنا هنا. حزون ناقو تمليسنا نسرح له مقدي كم فترة قللنا. ميدياتاتون بتصبوا جميعكم وزنوركم. بزت أنا غير مقدي كذا أتوقع تقول لكم. لازم خلوا هنا عند حرق سريحنا لغينا هنا. سأجمزيك في تعزقين. تزيك وينو؟ نابزق جدا نجرك نأتوا من نخلقن ملكتاتي زاري النازل مالتي. فلان معروف كابزوله. حزن حنا اوفيس كفيتنا سمديونا انا اون منقصقاسات زغبر زلو ستيل غنا اوفت خباوز كلنا تفطرنا حلو حزون كفتاتاتلو تهزبي بدم غيرك سمع كخللو فلاي من اسيوزي كحجزونلو نوعلو كنتنقللو كحجزون كخللو كمزي تزي غيرنا خوينا
حدقة مخانو ورؤي زغنا حدقة كمتس خمس غلقن وهم إذا ما لقتنا زول الحزم علتي نسدرا مواتي تلفزيون تقرأي مثلا أنا عيمنا دكتور حاقوس قودي فاين زهابونا مبرازي مسكن برمشت برمشت زیناتتنا ناتزلیوم. کماند پست مخات ویروس کرونا تگرای ات ویروس نمکل خال که به زحلف و موسانات زگبارو گذشت نگزیود ات او قبل موسانو ذکریم. مسارحتنا تدرس ول خیدن نب کتما حوزین توجعیزو اب وان کرونا مرعان ک کایدو تدالیم اب زحز وان به سنکی ویروس کرونا گذایم مس ز سرزو سدرات عنیه تگرلو کم سعی کاریم. ایت جبر مدهن حاجوسن برهنه برهن نبرت کتم حوزینیم. بزوم صدرا به بحال مسرت ولاد کم نولاد ناب مبل مرعن مکیات تدالیم کم زنبرن. بسنجی حزقات مزرلو ویروس کرونا اتو قدام کسر رزو کم زغالن. زدم ما ندحنت بعلنان بیت سبنان سلزغنا قبول گیرنا تقبیر نایویلم آواجع منم. یو عزیز قولی احسی نیرمالتیو. تمر عزیز غرینا یا ول بیت سوون حد حد زل عدم. ولاد وعتنات اینک احمام کاتال سلام زخنا پیروس کرنا کاوز مرا عزی یا او تهن قبرال نایل نمرت نه کن مرت کلا نانی سویتی تنگا کرنا یا او آن وعده گذاهن ما بلکل نه یا او یه که نحنا او حس ال آتوم کاوله دومگیم یا او تو پیروس کرنا زیون یا او احمام کاتال سلام زخنا قدیتا سو این نان سون صب و ماتیو نحنا او نمیس آنی سویتی صحنا وشت گذاهن هی بناده سری نیوم مالاتی أخلت أوفي ناين يبل دزعين يبل عم محروط رأي ورجلنا يمحرنا قويتها تحمام زي بصور لو على يوم لسلنا به حجوساتنا حزن يبل ناي من قصتي عني مر على قبرهم على تغيس عن عدم تغنيس حمام فيروس كورونا نمان نم زي فلي خبيد حمام بمخانم قالوتون قدام النت نمكل خالهم عسرنا كسعوي قبائلهم أزوم هابتريتهم مالت زحمام زي تنكيو دیتا نه حد خلته ای بلن بز آلمانی تیم از ایزالو گدیتا شکر سل زخانه حمام سل زخانه عده غیفرس سل زخانه گدیتا کم زخانه خمانه گیر نیزالنا کم گیر نخالف کل نخل حورت سه مال اقتای کحلفی خال کشام حمام کردن تفزی کترف لوبه لولی علم آل ارائه نین آن تقلونی تو امن گستوی ونی آج لدوری ولی لکفی ولی تغكليو تعمي زاز بوليس ورد حوزين كوماندر تخلاي قبر رفايل مكل خال فيروس كورونا تبايلو أبو رد حوزين ككايدو استحاسوهم لعلي سلستميتي قدات بمرداء كترفو كمستا قبرهم حابيروم أبزخة تمانا يخون بقاتار صفيح مرداء قرنا تمرعا دو كولينا قرنا يوم توم دقسات تطو كولينا قرنا يوم ونام محداري ورد حوزين آيتا قبرة جيورجز قبرة كيدان ابتا وردا فيروس كورونا نمكل خال قنزابة حبرة تسبك عبي كان مقبار بتوساخي سبزت تأخاخ وقوديات كترفوي سراح كامزلون الزد ما تتناخيرو كامزقصلن قليتهم نتو مكل خال بوزح سراحتين نصرح زلنا تو ميلا مكل خالوون حدا تقنزابة مفتار مستحورة تسوي ممسئي ومكال غلي وفلاي كعاخف تخلي الوصائي يزن ورسو التكاساس كما يمعقو خصنا حاكم زخيل كما يقاتلو خم زخيل حوريتها مهاو تفتينيو قال اي توم يتاقر استوهالو ناي عداقا ناي بخنات مس قداي تأساسيرو بخنات حادة صارا ايكونوميو قال اي اندقنا ناي تحماموون وانا قول في من محلال فصل زخنا بخنات اند حرق وطي وناخل تسرحينا نسرح زلنا اب كتم حوزين اب زنبرنا اللقوان اب تا كتما زكايد زنبرا سمونا وعداقا تعاطيو تعزيبنا ما خلا کتما حیوان زیگبرت واردات و ها به نایل ناسل ماون دموکراسیون بزخوان منگردی حتی ناقرب نندهلونا به میداتات ما خل هاجر ز تفن و جنا که به حقی زرحقن نعنا زیگلت نیلوم نبرت کتما حیوان منگست تگرایون حتی ناقلت اف ملاش که بیوزگب از بلو اتوم و هفت ریتو اتوم منظر حزب تگرای زنگ اساسو حالتات جنا به حزب تگرای زنگ گدولو بایتا ایهلونیلوم حلوف کحسای توسخلو
منگست تگرایی دگمه متعر رای وردت هت تگرایی انتکاید نبرتی حوانان آبی کبابی آذر کباش دشتت آبیت هت نون ما خلنا کتما حوانه زجبرت وردت وهاب نابزبل حتونا نقربنا متینان فتح کسب نرکب ون سرعت نحلینا کن حتت اینا ایرم نبرتی کبابیم شدشت آبیت هت نیوا ابزن شدشت آبیت هت دم شوعای کتما بیت مارا بز حزقزی و دیا یا لمم سایت گنا مالتی حزی زین شوعتت آبیت هت تدمیر خا یا وارد حتی وارد آنت منوالو زول نگرات هم مالیو نیت من سیت ایاقی نیت زیت ایاقیو یک به نایو مورات موتیم یه صنع وایو ت حتی نامالشی لعلی 4 کیلومتر دک آن استیت ها تنست قالان استیت ها در کامی قالان استیتی کامت یال وارد عدد قدم کاتر مع خل وارد حیوان خوینو آو قرائت من قصی و هزیل دلیلو در عن هزیس تلسم عنا حیوانه نقول يا تداو بزي بسلوى بوجرات ولا بزي بخاينا بمجا حرقون يواسن اي سلازي بمسارات زي بزو حبرات السبل اللي بركز على سبسنا انه نايتو بتا كمامتون لوعلو قزاؤون سلالخانة تحطنا لمن تاي وردا لي من لسنا ايو لمن تاي لي من لسنا كم اللي سلقوا بقى حتون يستحتتا سلاماون ديموكراسيون بزخونا من قد حتونا اغربنا عندها اللونا بميداتات ما اخر حاجر بحلفين بإساءات استفن نوغنا كاب حق ازرحاقا ابزي كبابي نزلو حبرسه زي قلس ان يلوم اتوم نبرتين بايزوي إساءات مالت اره هزو تقراي مالتي كما انا اهم المسلني بلاس بلس اقنا مالت لا ياو هزو تقراي زمتل قبر له بارتيو سلازي ازي لحنا لو كلتي هونيسي ان حنا نقال سلق بنا بارتيو نا بقولوا عاد تري أتلاها إذا حتى ذن كيم اللس عن كل لنا لك صار نحمو تهذي لان ترترة لموني أهم اللي ملس جران كأتيو ليه حتى نا ليه ولنا يسئل إن استات بالحل فوق يرسل له لنا ميدا يمسعنا ما أخل أخي مال طرعنا تخاور زوانا لنيريل تخاور وردنا لنيريو طرعنا ميدا يمسعنا تمثلنا تغيرنهما لينا ينا مثل سل الخونة مثلنا نغيرنا طرعنا غرونا ليو زنها جيجا زرعوا أيو صار هذي تقرأي مخان النفول تعطيه أنا إحنا زي على عن إحنا سيقل صرنا مالك بعلت هذي عبد سلت أنزل نايبل سجنا مرحون عبد تقرأي من أسي تقرأي تتنك تفخي إخي تنبع إخي يلو من نجار زي حفرة سلازت ميديا شفان ميديا ون زوزن يتن صار قتلا سوسي بزك قليل نجاريو ما بز حلفون بس سجنا بارت بعلو إثيوبيا بزين معت كتنبر تهينا حمشت مليون هذي تقرأي ودي خا سلام كتخون تخريا زي ودا حاجن سلام يلا إلو زأمني سلازي زوزن يا من صورة عنو منم ما لتخوني عن صار حزب تجراي زن كسا قصو حيلتات بحزب تجراي زن اجري اللو بايتا اي كل ون زبالو توم وهاب تريتوم من قصة تجراي ون نحطونا قلتوف من لاش كيب يقبعن كساب من لاش نركب سلاماوي حطونا قلت علي إلوم تناغن حزوون بسلام من قد اسكامك عرشان قطلنا مالتيو مهنياتو عزوون اتكلل من قصتوون بقى اتسوك هالحات تايت صبه مهنياتو انت مالي اخوينا موزيو عقينو كراكتريا ريو مالي اخو ويا مالي اخي كلا نا قلتو من لاش كيوني اوه خزانا نا شوعة كلاستر توكالي هي مالتيو تسفانا بزوانا يخون بوردانا ولا بكللنا حتوخم بسلامة ودمكراسة وندحر خويني لي من لسنا قريا اللي ما بقى بمرد ابهام زين دحر خوينو لي فتح لكم نقريا اللي فتح لكم يلو الملسة سلالة لنا تسفن ثاثينا معلتيو أبزو قد دائما ملكتنا زحاتتنا يوم مكتل وانا أما حداري زوبا دبو مبرق تقرايا أي تهافتو الامو متعاش حدش وردام سلطان كل المنقست يزولو انتوانو حتو حبر السبك ستاوزو خونقنا قلس المسنعتي زيد اللي يلوم تال علوم مزلو حتو قن تككليو تككلي هونن بدن بي كرأك مزن زخل بزحات بارامترس نيو معك انتات مالتي نازم بزحات بارامترس مسرت غيرو ملسك بزخل اب كلل زلو سلطاني كم اقوام كن كم زوا كن اذا حزت عائشة زلا ورد حنطالو تبال زلوا بزحسب زلوا اقامامطا زلوا ريسورس حيزا است مسرتتلو سينان امننا هذا حدشتي زمص زلوا طبيعات دفتكا عسلا زلوا حيزن انتا يفتر از بلغن قصال مصنع تدالي
نبارات ويانتي وردا أحساءات مالي مأنت نزعنتن هنسات هزباو سرعتن بدقنا زي تخفل مسواتن زي فساسة دامن بداقماي درقاوين كرقز فتصم عين فكدني لوم حدش ولدو تقراي دما مسواتي فلا ماي سوء تقادا لاي هافتومن كلوم سوءات تقراين بزخونا يخون حيلي كيدفر حدري وريسو كمكتي قباء كبلو معيدوم تخلوين كيدانا توسخلو ዝግራይ ካብ ጭቆና ካብ አፈና ስር አደርጊ ሐራን ሙጻይለም ነበርኻ ካብ ዞር ተገደልቲ እትፈላ ማይ ተሰው አብዚ አሰው ኢለሙ የፍቱአን ዝኖር ወለዲ አዛሪና አለና ከመን ይርት ፈጽሙ ማን ይርድ ዝቀበረ ማን ከይ መስክር ዘነበራይ አኔ ዘ ናይ ዝሰው ተገደላይ ሀፍቶም ሀፍቶም በላይ ሳንሶ ሞንተን የካቲት 30 ማልካ ቻርሻ ወርህ ማለት በዚያ ምን መጸ በዚያ ያኔ ራታ ናይቶም ጸላእቲ ቢረን መሳብይረን ከማርኺዩ ይዝባል ዳሃር ወይ ተኻታተል ናይ ቢረን ዝን ወራት ወራት ገረ ወቀያሞ አብዚያ ወዲዎ አብዚያ እዩ ያ ካብዚያ እና ልዕልና ዮ ሰዓ ታሪክ ስከውን መጻ ግዜልና ዛምን እዚያ አምጺና አብዚያ ተኸልና ያ እንዴ ተስና ቀበለተ ቃልስ ምስቀጸለ 83 ዓመት ወራት ደርተ ደምስሱ ተስሚዑ ዝኹል ሐሊፉ ተስሚዑ ምስ ደርግ ምስደም ሰሰይ ብጣዕሚ ተሓጊስና ትና ቀዳማይ ዝነበረ ጸገሙ ርኢና የና ተራሃዋ ውርኢና የና ደቅና ሳላ ውድ ዶባትር ኮይኖምልና መምሃር ኮይኖምልና ታይ ከዘርኢና ሎም ኩሉ ዝጎልጎልቲ ተትርእዎ ሙዝነይ ነይ መንደ ናይ ዘም ተሰውኡ ስዋት ደቅናሲ ዳርጋ ዘይ ተሰውኡ ኢና ርኢና ክምርዖ ወይሰደና ዮምን ናኩናት እናሰደና ዮም ቲ ሃረርሳ ግን ስርዓት ንምምፃ እዩ ነይሩ በዓልኻ ንምዕላ ምሕዳር ዓድኻ ምህናፅ ልምዓት ምልማዓን እዩ እንዲንሩ ዕላም ምወፍሮም በቃ ርኢናዮ ባዓይንተና ክሳዕሎም ተዓቆርና ርኢናዮ ዳርጋ ዘይ ተሰውኡ ሰላም ንክንረክብ ኢና ዝኹሉ ሂወት ተጥሒና ኣሉ ታ ሰላም ክዘርግልና ኸ ይላዓለ ኣለዉ ኣብ ኣዲስ ኣበባ መንግስቲ እየ ግዛዕምዛዕ ዝብል ዘሎ እውን መን መንግስቲ ገርዎ ኸ ህዝቢ ዘይመረፀረ መንግስቲ ኮን እዩ ናይ ደርጊ ስርዓትስ ኣብ ማዕዲና እውን ኣይንሪኦ ብና እውን ይሰምዐ መረፃና ትኽክል እዩ ብሓሙሽተ ዓመት እዩ ዝብል እናመረፅና ኢና መፂና ሒዙ እውን ሒዙ እውን እታ መረፃና ክትካየድ እየ ዘለዋ ክትዕንቀፍ ይብላ መራሕትና ብጣዕሚ ኢና ዝኣምንኩ እንተኾነ ቀፈ ቢልና ክንከይድ ተላዕሊ ብታ ጥራሓ እዩ ትኹን ታ ምምራሕ ትውረደ ብእግሪ ከምታ ናይ ውድብ ትምፃእ እታ ናይ ቀደም ንብረት ገምጋ እታ ናይ ቀደም ንብረት ሓቂ እዚኣ እንተ ገይሩ ንውድብታ ጠሊብ ሰበ ይርከ ነቲ ንእስ ወለዶ ሕድሪ ንበካ ኣለና ሕድሪ ስዋኣት ሕድሪ ወለድኻ ቃል ኪዳን ከምዚ ገርና ንህበኩም ኣለና ተቐበሉና ሓደራ እዛ ኣም ትሪእዎ ኣለኹም ቃል ኣሲር ኣላ ኣብ ዞታ ዝፈሰደም ናይ ሃፍቶም እስካብ ሕዚ ዓቄባ ምልክት ግራ ፀኒሐላ እንተኾነ እዛ ኣብ ዚኣ ፀሓንጎ ውሕቶ ወሲድዋ ከዓ ትሰራ ታታሪክ ምሳ ኣትሃሰስ ስለዚ ታሪክ ከም ትዕቆ ይዕቀብ እሞ ሕዚ እውን ከም ትገሩ ታሪክ ንዓቅብ ከም ሕወሓት ታሪካ ትዓቅብ ቃልሲ ትግራይ ሕዚ እውን ይቐፅል እምበር ዶ ይበለን ኣብ ዝሓለፉ 27 ዓመታት ብዓወት 20 ጉንበት ዝተረኸበ ሰላም ዝተመዝገቡ ማሕበራዊ ልምዓት ተጠቃምነት ሕብረተሰብ ዝዕበይ እዮም ክብሉ ምሁራት ዩኒቨርስቲ ራያ ገሊፆም ኣብርሃ ካሕሳይ ከም ስዕብ ክተቕርቦ እዮም ቅድሚ ሕገ መንግስቲ እዚ ሃገር ምፅደቑ ኣብ ስርዓት ሃይለ ስላሴን ስርዓት ደርግን ዝነበረ ናይ ብሄርን ብሄረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ኣብ ማሕበራዊ ረብሓን ከምኡ ድማ ኣብ ስርዓት ይህወደግ ማለት እውን ድሕሪ ሕጋ መንግስቲ ምፅዳቅ ብሄርን ብሄረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ማሕበራዊ ረብሖኦም ከመይ የረጋግፁ ኣለው ዝብል ምሁራት ዩኒቨርስቲ ራያ ኣዘራሪብና ኣለና ኢትዮጵያ ሙሉእ ናይ ጥዕና ኬላታት እስካዕ ትሕቲ ቁሸት ከይተረፈ ናይ ጥዕና ትካላት እናተስፋሕፍሓ ሕብረተሰብ ኣብ ቀረባ ተጠቃሚ ክኸውን ተገይሩ ማለት እዩ ብካሊእ ብኣንፃር ሕርሻ እውን ብዙሕ ስራሕቲ ተሰሪሑ እዩ ንኣብነት ሓደሽቲ ቴክኖሎጂታት ምጥቃም ማዳባርያ
كالوت تكنولوجيا بمتتاو عبي تغمير خيبي محافرة سبنا مالاتي حق منقستي زمصوم سقاتاتي يوم سب سب النوتو زي خبرو اللو دنيا برا سرعات تحق منقستي مستدغة بهيرات بهير سبات افتفل علي نا ايتوبيا شنقات نا ايتوبيا كللات كم ديليتهم بحوار كوينهم محافرة وشقرهم سلامهم زرقة قصر لقزي حليفي مالاتي أبزي عسرا شوعاتي عمتات بركز زبولو ناي بوليتيكا ناي ديبلوماسي ناي إيكونامي معبالتات تسترقية لقزي عنير إتيبيا كم هاقرون ناي أفريكا دمت زغونات لدو ناي أفريكا كم مبراق أفريكا حليفة ناي أفريكا هاقراتون نعلمون نعلم هاقراتون كم مما خريط خينا أفستفل على بيت مدرقات ناتساتف تلو زمتات ونتات نيرو عبيتي ميجا بروجكتات كالوت اندستريتات فابريكاتات ناي عبيتي غزا ناي اس منوري عبيتي كالوت بزحات سرحت تسريح ميم سرقا كابنابن سكا وشت نوشت طابيا طابيا زحش سرحت تسريح ميم مالتي مس مسفح فح مسرت المعاتات انتو سيدنا افتا هاجر كلت بصعيت زغط صرازنا ورا يونيفرسيتات كندي كيلومترات دق دخاتات اقواريزوم كفتنيا تمرت توقام ككتاتلو ناي سومن غعزاتات ناغورلو دموصي غيزي نير ابز 17 عاماتات كن ابز حزي درجه وصلنا يزلنا اسكاب 50 زخونا كفتنيا تمرت توقامات تخفيتن ناي ايتوبيا داسي غدب نزمانات ايتوبياويان كم قچت غيرم زوسد وزنورو كيتتقمنالو خلات منغستات مكيروم زي تساخعلهم زي دفر مسل زد فرت عديون عظم زحلفوا عمتات عشرة شوعة عمتات ندولا كما قال لزاء زمهرات أفتم زحلفوا لعل عشرة شوعة عمتات حق من قست زهوم روحاتات أم حبراوي بركت زولو سرحة تتسري حميم بقولك كعدما بهرن بهر سوات هزبتات نايب علم حفتي نايب علم قط أوابي عيتهم زعوي لناور أم زلوات اللي يمو أبز حزقوان زر أزلو ترقيت عتدما مالتون حق من قست بهرن بهر سوات هزبتات إتيبي أزهاو مثل معرنة مرققاتن كجهس يولن زيد ما كلن بهرن بهر سوات هزبتات إتيبيا بعتب كقالو سودما تساوي عتكيرو زيناتاتنا عزازيمنا نمكتالكم عزينينا نمسكن قطيلو مجلس هزباويان حرنة تقرأي كأربيو كتكتاتو لعديمة بروخ مشاتت